نامنظور۔ اپݨا مطالبہ ݙسائے۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ اپݨا مطالبہ۔ نامنظور، نامنظور۔ جی ایس ٹی اتھاں کیتا، جھوٹے پرچے ݙتے۔ پچھوں ایسی ہو۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب منگڑوٹھہ شرقی دا لائسنس ہولڈر ہاں۔ میرے خلاف، میرے نال شرکا کم از کم 35 بندے دے خلاف ایف I R ݙے ݙتی نے کہ تساں روٹ غلط کیتے۔ اے ڈی ایس پی صاحب ݙسن کہ اساں کیڑھا غلط روٹ کیتے، اے صحیح روٹ تے ساکوں چلاون، ݙسن کیڑھا ساݙا صحیح روٹ ہے۔ اساں اپݨے لائسنس دے مطابق صحیح روٹ تے ڳئے ہیں، ساݙے خلاف جھوٹا اور ساکوں تھریٹ کریندا رہ ڳئے۔ ایں بندے کوں فوری اتھوں فارغ کیتا ونڄے، ورنہ اے مزید انتشار پھیلیسی اور ساکوں شیعہ سنی آپس وچ بھڑاوݨ دی کوشش کیتی سی۔ الحمدللہ، الحمدللہ، اساں شیعہ سنی بھرا ہیں اور منگڑوٹھے دی مثال قائم ہے ساݙے دی۔ اساں شیعہ سنی رل کے سبیلاں، رل کے عزاداری حسین کرینے ہیں اور انشاءاللہ کریندے رہسوں اور اپݨے صحیح روٹ دے اتے چلسوں اور ہمیشہ چلدے ہیں، ہمیشہ انتظامیہ نال اساں ریلیشن ہوندے اور صحیح اساں انہاں نال تعاون کریندے ہیں۔ اے بندہ آن کے، ڈی ایس پی تونسہ آن کے فساد پھیلا ݙتے، پوری تحصیل وچ افراتفری پھیلا ݙتی ہے۔ ایکوں فوری ڈسمس کیتا ونڄے، نوکری دے قابل کوئی نہیں اے بندہ۔ اے ملک وچ اگر مختلف جہیں تے رہ ڳیا تاں انتشار ہی پھیلاوݨے ایں بندے۔ اے مذہبی انتہا پسند ہے۔ مذہبی اتنا انتہا پسند ہے، شدت پسند ہے۔ اوں میݙے جلوس دے وچ منگڑوٹھہ غربی آلیاں کوں شامل کر کے انہیں کوں نال، جیڑھا انہیں نال شدت پسندی جنہیں نال ہس، انہیں کوں نال ایف I R ݙے ݙتی۔ انہیں دے اتے ایف I R, میݙی ایف I R دے نال ݙے ݙتی، جبکہ او شریک ہی کوئی نہیں سارے کٹھے۔ اے ہے صورتحال ساݙی۔ اساں کوں اعلیٰ حکام کوں مہربانی کرن، نوٹس گھنن کہ اے ساݙے خلاف جھوٹی ایف I R خارج کیتی ونڄے اور ایں بندے دا شیطان ڈی ایس پی صاحب کوں فوری خارج کیتا ونڄے۔ تو بس تونسے چوں۔ اساں محرم الحرام تے ربیع الاول تمام مسلمان بھائی کٹھے تھی کے، شریک تھی کے منینے رہندے ہیں۔ اے ݙسایا ونڄے کہ کیڑھا جرم ہے کہ پاݨی پلاوݨ یا نیاز کھواوݨ کوئی جرم ہے؟ نہ کݙاہیں کوئی مومنین جتنے وی ہن، نہ کݙاہیں کوئی رستے دی رکاوٹ بݨین اور نہ ہی کݙاہیں انہوں نے کوئی ایہو جیہا انتشار پھیلائے۔ لہذا انتظامیہ نے اڄ ہک پاݨی پلاوݨ، نیاز کھواوݨ وی ہک جرم بݨا ݙتے اور کوئی ایں چیز کوں کوئی لیگلی کوریج کائنی۔ لہذا انتظامیہ کوں چاہیدے، اعلیٰ حکام کوں چاہیدے، چیف منسٹر صاحب کوں چاہیدے، پرائم منسٹر صاحب کوں چاہیدے کہ ایہو جئیں جیڑھے عدالتیں کوں چاہیدا ہے کہ انتظامیہ دے ایہو جئے غلط رویے کوں کنڈیم کرن، تاکہ ایہو جئیں چیزاں ڈسکریمنیشن دا موجب نہ بݨن آئندہ واسطے۔ کیونکہ ݙیکھو نا، پاݨی پلاوݨ اسلامی ریاست وچ پاݨی پلاوݨ جرم ہے کیا؟ نیاز کھواوݨ جرم ہے کیا؟ اساں ہر چیز واسطے انتظامیہ کولوں پہلے رجوع کروں کہ اساں روٹی کھواوݨی ہے کہیں کوں کائنا، اساں کہیں کوں پاݨی پلاوݨے کہیں نہیں پلاوݨا۔ اے کوئی حقیقت وچ کوئی چیز انہیں وچ کوریج کائنی نہ لیگل۔ لہذا ایکوں سختی نال انتظامیہ جتنا اعلیٰ حکام کوں تمام مومنین اپیل کرینے اساں شیعہ سنی بھائی کہ ایہو جئی چیز کوں جیکوں لیگلی کوریج کائنی ایکوں کنڈیم کیتا ونڄے، ایہو جئی چیزیں کوں بالکل آوݨ نہ ݙتا ونڄے تاکہ اساں اصلاں تمام اسلامی تہوار اسلامی بھائی چارے دے مطابق منا سکوں۔ شکریہ تمام۔